سلام تخاتلتي زفوها نس يوتيوب channel اميني اخوم لحنا لكم لحن يعني እግዚአብሔር ይመስገን همت انا سلام ዘለኹም ደሞ ኣብዘለኹም ሰላም ጥዕና ፍቅሪ ምንየ ልኩም ኩራት ቤተሰብ ባርከስ ለዛ channel ሓድሽ ትልኹምኩም ላይክ ሰብስክራይብ ሼር በማል ቤተሰብ ኩኑ ማለት እዩ ነባራት ልኹምኩም ደሞ መበርታዕኹም አይፈለኒ ኩራት ቤተሰብ ለማዓንት ደሞ ነሽቲ ዛንታ ናይዞም አቦና ይሕዘልኩም መጽየንኩም ማለት እዩ لا أخبركم يا حبيرنا نكاتاتل حدا بتعمي حرق من إسي نبرا حدا معالتقن إذا حمق بحرياتو زستو على له أبو حدا تمرتي كبوه دليو بدحرزي تقوي عمقعا بزحز بلاي مسمار هيبوم معالتي أبزا حرق كالو كيركا أبتقا غزا خازلا قرب اتمسمار شخلو بلو اتمن اسيد ما نتمسمار تقبلو كحرق كله ابتا قرب كيدو نتستوهبو مسمار شخلو جمرة بتا مجمرة معالت دما 30 شوعة المسمار نابتا قرب شخله بزمت انزد ما معالتي እንዳቀና ሰመፀ ብድሕርዚ እቲ መንእሰይ ብዙሕ ከይጸንሐ ሓንቲ መስዋሩን ከይሃረመ ክውዕል ጀመረ እዚ ዘምጽኦ ባህሪ ነቶም ኣቦን ምንጋር ተሃዊኹ ኸዳ ኩሉ ተዘጋጠመ ድማ ነገሮ እቶም ኣቦ ብጣዕሚ ተሓገሱ ከምዚ ድማ በልዎ بلكي زوديمو عتا غرب اتخول الشغل كايو مسمار او صايو بلو اتمن اسي دحرسومن كلتي مسمار كابتا غرب اوصو او صيرما كل ودو اتم ابودما بفقري ايدوم ناتا غرب ويت ابيلوم صبو سرح كازودي ነገር ግን እዝናይ መስማር ትቋዕ ትምልከቶ ደለኻ ኩሉ ግዜ ኣብዛ ሓረቕናሉ ሕማቅ ቃላት ክንድርብ ከለኻ ከምዚ ዘይመለስ በሰላም ገዲፉ ይዝሓልፍ ወላኳ የቕረታን ተደገምካ እቲ በሰላ ግን ኣይጠፍእን እዩ ስለዚ እቲ ዛረቦም ቃላት ቅድሚ ምዝራብካ አመዛሲንካ ተመልኪትካ ሰብ ዝጎድእ እንተ ኮይኑ ኣይተጠቀማሉ ዘይጎድእ እንተ ኮይኑ ግን ተዛረቦ በሎ ማቴዎስ 12 ፍቅዲ 36 ክሳብ 37 ኣነ ግን ብዘረበኻ ኢኻ እትጸድቕ ብዘረበኻ ኢኻ እውን እትኹነንሞ ሰብ ዝዛረብዎ ዘበለ ዘይጠቀም ቃል ኩሉ بمعالت فردي صبصاب كل ويمو ابلكم على خو